بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اس پہ لاکھوں درود، اس پہ لاکھوں سلام۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ میݙے پیارے بھراوو، اڄ دی ساݙی کچہری وچ سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے وچ عنوان ہے ساݙا ایں پروگرام دا، آنحضرت صلی اللہ علیہ وآلہ وسلم دی رواداری، آزادی ضمیر اور قوت برداشت، اے سارا اڄ ساݙا موضوع ہوسی۔ میݙے نال اڄ خاکسار پروفیسر عبدالباسط تے میݙے نال تشریف رکھدن عبدالماجد خان صاحب امجد۔ میݙے پیارے بھراوو، قرآن مجید اللہ تعالیٰ فرمیندے سورہ بقرہ اچ، لا اکراہ فی الدین، یعنی دین اچ کوئی جبر کائنی، زیادتی کائنی، تہاݙی اپݨی مرضی، جیڑھا منے جیڑھا نہ منے، پیار نال، خلوص نال تساں اپݨا اوکوں پیغام ݙیو، کیونکہ آنحضرت صلی اللہ علیہ وآلہ وسلم دل گھنݨ آئے ہن، دل موہݨ آئے ہن، کوئی زمین، کوئی ملک فتح کرݨ نہ آئے۔ اور اڳوں ولا سورہ انعام اچ 109 نمبر آیت اچ اللہ سئیں آہدن، ولا تسبوا الذین یدعون من دون اللہ فیسبوا اللہ عدوا بغیر علم۔ ایندا مطلب ہے کہ تساں انہاں لوگیں دے بتیں کوں، جنہیں کوں او پوجا کریندن علاوہ اللہ سئیں دے، مندے نہ کڈھو کہ او ولا ایں دشمنی دے وچ، او نادانی دے وچ، نعوذ باللہ من ذالک، تہاݙے خدا کوں نہ ڳالھیں ݙیون۔ پچھے او کیجھا برا لڳسی۔ اور تہاکوں پتہ ہے، آنحضرت صلی اللہ علیہ وآلہ وسلم جیڑھے قرآن مجید دی عملی تفسیر ہن، یعنی ایک پریکٹیکل نمونہ ہن، انہاں دے تے چل کریں ݙکھائے نے۔ اور خود آنحضرت صلی اللہ علیہ وآلہ وسلم دی وی ایہا تعلیم ہئی کہ تساں کہیں مخالف نال جتنا وی مذہبی اختلاف رکھدے ہو، انہاں کوں کوئی نقصان، کوئی انہاں دے عبادت گاہویں کوں، کوئی انہاں دے ملکیں کوں اے قطعاً نہ ݙیو۔ اے آنحضرت صلی اللہ علیہ وآلہ وسلم نے ساکوں کر کے ݙکھائے۔ اور میݙے پیارے بھراوو، اساں اے ڳالھ جیڑھے ویلے آہدے ہیں، میݙا خیال ہے زیادہ بہتر ایہو ہوندے کہ اساں گھر کنے شروع کروں۔ بالکل صحیح۔ جیڑھا بندہ گھر اچ جیڑھا سلوک رکھدا ہوسی، او آزادی ضمیر دا او علمبردار ہے، تاں گھر کنے ہی شروع تھیوے ہوندی۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کرن، جیڑھے آنحضرت صلی اللہ علیہ وآلہ وسلم دے خلیفہ وی ہن، سوہرا وی ہن۔ او ݙسیندن، میں ہک ݙیہاڑ اپݨے گھر اچ میری بیگم کوئی ڳالھ کیتی ہے، تاں او دخل ݙیوݨ پئے ڳئے۔ میں آکھیا، اچھا، توں کݙاں دی میݙے کمیں وچ، سیاست وچ، مردیں دے معاملے وچ توں دخل ݙیوݨ پئے ڳئی؟ تاں ہݨ میݙی بیگم، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ݙسیندن، او آہدے پئن، توں پہلے اپݨی دھی دا تاں حال پچھ، جیڑھی آنحضرت صلی اللہ علیہ وآلہ وسلم دے اڳوں ٻول پوندن۔ ونڄ تاں سہی، پچھ تاں سہی۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کرن، میں اپݨی دھی کولوں پچھا کہ ٻچہ کیا حال ہے؟ دھی توں ݙس تاں سہی، ایویں تیݙی اماں آہدی ہے۔ انہاں آکھیا، ہا ابا جی، اساں الا پویاں ہیں۔ ہݨ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اپݨی دھی کوں آہدن، دھی توں ریس نہ کریں حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دا، او تاں انہاں دے پیارے دوست حضرت ابوبکر رضی اللہ تعالیٰ عنہ دی دھی ہن۔ توں صحیح بݨ کریں حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے اڳوں راہویں۔ یعنی ہک پیو آ کریں اپݨی دھی کوں رکیندے پئن، لیکن او خود خاوند کتنے عظیم ہن رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم، کہ او سݨدن انہاں دیاں ڳالھیں، او برداشت کریندن، انہاں کوں جواب ݙیندن پیار نال، او کݙہیں نہیں اے کریندے۔ اور انہاں دے بعد تساں دوستیں دے ہجوم وچ آندے ہو، وݙے تھیندن رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اے وی ذہن وچ رکھائے مارکا کہ او جیڑھا معاشرہ ہا، او رواداری، آزادی ضمیر، تہاݙے اے ذہن وچ ہووے کہ او انہاں ڳالھیں کنے آزاد ہا۔ آزاد ہا، بالکل۔ او تاں کھڑے ہوئے کہ ساہ کڈھیا نہیں تے اتھائیں اوکوں ہلاک کیتا نہیں نے۔ تے تے ہݨ شاہ دو عالم جیڑھے ساری دنیا دے سردار ہن، ہݨ انہاں دا وی اندازہ لاؤ کہ ہک دفعہ مجمع وچ کھڑ کرائیں تقریر کریندے پئن، خطبہ ݙیندے پئن مجلس وچ، انہاں کوں آہدن، یارو، کوئی ایجھا تاں نہیں تہاݙے وچوں کہیں دا میں لاہݨا ݙیوݨا ہووے، کہیں میں کنے پور لہاوݨا ہووے، اے نہ ہووے قیامت والے ݙینہہ میݙی او ڳچی پکڑی کھڑا ہووے۔ آؤ تساں میݙے کولوں اڄ لہا گھنو۔ بدلہ گھن گھنو۔ بدلہ گھن گھنو۔ صحیح۔ ہک صحابی اٹھی کھڑدن کہ ہاں رسول صلی اللہ علیہ وآلہ وسلم، تہاݙے کولوں ہک دفعہ سوٹی میکوں لڳ ڳئی ہئی، میں او چھمک مرینا۔ حضور نے فرمائے کہ آ مار میݙی کنڈ ہیوی۔ او صحابی آہدے، نہیں، میݙی کنڈ وی ننگی ہئی اوں ویلے۔ ہݨ اندازہ لوائے، اے جیݙا تہاکوں جمہور پسند، آزادی ضمیر دا علمبردار کتھے نظر آسی؟ اور ہووے وی اے جیݙے مرتبے تے کہ کپڑا چیندے رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اپݨے کنڈ دا لہیندن کہ آ یار توں لہا بدلہ، چھمک مار۔ تاں او صحابی وی تاں انہاں دے رنگ اچ رنگے ہوئے ہن نا سئیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او صحابی آہدن، نہ سئیں نہ۔ او چمدن اوں کنڈ کوں۔ میں تاں موقع فائدہ اٹھاوݨ چاہنا ہم، اویل کرݨ چاہنا ہم۔ مطلب اے نہ، نعوذ باللہ من ذالک، کہ میں اے کریساں۔ معرکہ ہݨ اساں آندے ہیں فتح مکہ دے موقع تے۔ فتح مکہ دے فتح مکہ دے موقع تے۔ صحیح۔ اے ہݨ سارے جیڑھے دشمن ہن، جتنا جتنا اذیتاں ݙتیاں ہن، اے تہاکوں پتہ ہے، شروع لا کنے آخر تک جتنا وی عرصہ، حتیٰ کہ اے عرصہ چھوڑ کے مدینہ وی حضور صلی اللہ علیہ وآلہ وسلم ہجرت کر ڳئے۔ انہیں اتھاں ہی سکون نال نہیں ٻہݨ ݙتا۔ آرام نہیں کرݨ ݙتا۔ آرام نال نہیں ٻہݨ ݙتا۔ بالکل ٹھیک۔ اوں موقع تے جیڑھا سلوک ہوسی، او وی تساں ہݨے سݨسو تفصیل نال۔ صحیح۔ اور اتھاں ونڄ کرائیں میثاق مدینہ، ہک معاہدہ طے تھیا، جیڑھے ایݙو ایݙو دے آبادی ہئی یہود دی، انہاں دے نال۔ او تفصیل وی تہاکوں عبدالماجد خان صاحب امجد ݙسیسن۔ اے ویندے ویندے تہاکوں میں پہلے اے ہی ݙسیندا ڄلاں کہ اڄ دی دنیا اے آہدی ہے جناب میگنا کارٹا ہک چارٹر آف فریڈم آ، کنگ جان لکھیا، آہا انگلینڈ دے وچ دنیا کوں آزادی دے ٻہوں زیادہ اختیار تے آزادی ضمیر دا گویا اے ہک پورا نقشہ، او اتنی تشہیر اوندی مبالغہ آرائی نال ݙسیندن۔ لیکن اے ݙکھائے کہ میثاق مدینہ دی کیا شرائط ہن کہ ایں کنے زیادہ آزادی رائے اور آزادی ضمیر یا ݙوجھے دے مذہب دا خیال رکھݨ دا کتنا زیادہ اے پابندی دا ہک قاعدہ، اصول، رولز، ریگولیشن بݨائے ڳئے ہن کہ جیکوں دنیا اڄ فالو کریندی پئی ہے۔ اور اوندے بعد مختلف جیڑھے غزوات ہوندن، تہاکوں پتہ ہے غزوات وچ جنگ تے محبت وچ جیویں دنیا آہدی ہے سب کجھ جائز ہوندے، لیکن اوں نازک موقع دے اتے وی رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا رواداری دا، آزادی دا، پیار دا، شفقت دا سلوک ݙیکھسو کہ مشرکین دے ٻال آئے پئن لاشاں، جنگ احد، غزوہ احد دا ݙسیندا پیاں کہ رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم مونجھے تھی ڳئے کہ چھوٹے چھوٹے ٻچیں کوں تساں مارے، کہ جیݙا ظلم تھی ڳئے۔ اور ایویں آپ دا حکم ہا صلی اللہ علیہ وآلہ وسلم دا کہ عورت دے اتے قطعاً تساں ہتھ نہیں چاوݨا، کوئی ٻڈھا ہے اوندے اتے ہتھ نہیں چاوݨا، اور انہاں دے زمینیں کوں، باغیں کوں کوئی نقصان نہیں پہنچاوݨا۔ انہاں دی عبادت گاہیں کوں۔ انہاں دی حفاظت وی، عبادت گاہیں دی حفاظت کرݨی ہے تساں۔ بالکل۔ یعنی پھر ولا دوبارہ اوہا ریکویسٹ کریساں، ذہن تہاݙے اچ راہوے کہ ماحول اوہو ہووے تہاݙے پس منظر اچ۔ ہݨ اساں عبدالماجد خان صاحب امجد کوں آہدے ہیں، ساکوں پوری تفصیل ݙسیسن۔ بسم اللہ سائیں۔ جزاک اللہ احسن الجزا۔ مکرم پروفیسر صاحب نے نہایت وضاحت نال ساکوں ݙسائے کہ رواداری، آزادی ضمیر، اے ݙو وݙے عنوان ہن اڄ دے زمانے دے وی۔ ساری دنیا دے وچ انہاں دا شور ہے، انہاں دا غلغلہ ہے کہ اے کیویں تھیندے پئن، کیویں نہیں تھیندا پیا۔ ہک ملک ٻئے کوں روزانہ اے آہدے کہ یار تیݙے وچ آزادی ضمیر کائنی لوکیں اچ ݙتی پیا توں، توں انہاں کوں آزادی رائے کائنی ݙتی پیا، رواداری تیݙے اندر کائنی۔ اے ہک ٻئے دے اتے روزانہ الزام لڳدے کھڑن۔ اساں اڄ دی ایں مجلس اچ جیویں پروفیسر صاحب نے ساکوں ݙسائے، حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے نمونے دے اتے ذرا دید بھنواؤں جو آپ نے ساکوں کتنے پیارے پیارے نصیحتاں کیتیاں، پھر اوندے اتے عمل کر کے ݙکھالے نے۔ بڑی سوہݨی ڳالھ ݙس ڳن پروفیسر صاحب کہ موجودہ محاورہ اے ہے، all is fair in love and war۔ محبت ہووے تے بھاویں لڑائی ہووے، اوندے سب کجھ جائز ہے، لیکن بالکل نہیں۔ حضرت رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات نے فرمایا ہرگز نہیں، بھاویں لڑائی ہووے بھاویں محبت ہووے، اتھاں وی اصول چلسی، اتھاں وی طریقہ چلسی۔ ایں نہ ہوسی کہ سب کجھ جائز تھیا کھڑے، بالکل نہیں۔ جیویں اشارہ کیتے نے کہ آزادی ضمیر تے رواداری واسطے ایں وقت ساݙے سامݨے حضرت رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے ݙو ٻہوں وݙے نمونے، باقی تاں آپ دا ہر نمونہ انتہائی شاندار، انتہائی سوہݨا، انتہائی قابل عمل ہے۔ 1400 سال بعد وی بندہ نہایت خوش تھی کے آہدے کہ ہاں ہاں، ایہے میݙے اصول ہن، ایہے میݙے نظریات ہن، ایہے میݙے عقائد ہن۔ تاں آپ پہلے کیا اوں ویلے عمل کر کے ݙکھیندے ٻیٹھے ہن۔ ہک فتح مکہ دا موقع ہے، ٻیا میثاق مدینہ جیڑھا تاریخ وچ مشہور ہے، اوندا موقع ہے۔ اساں انہاں ݙوہائیں کوں ذرا غور نال ݙیکھوں چا تاں ساری ساری ڳالھ سمجھ اچ آ ویسی جو اصل کیا آکھݨ چاہندے ہیں تے رسول پاک کیا کجھ کر ݙکھایا ہا۔ سب توں پہلے اساں اے ݙیکھوں کہ جیڑھے ویلے حضرت رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم ہجرت کر کے مدینہ تشریف گھن ڳئے، اتھاں پیاری دعوت دے نتیجے دے وچ اللہ تعالیٰ دے فضل نال آپ کوں تے آپ دی جماعت کوں اچھا اثر حاصل تھی ڳئے۔ اے ڳالھ پچھوں مکے دے رہݨ والے لوگیں کوں پسند نہ آئی۔ او پہلے وی غصے تے کاوڑ کول بھرے کھڑے ہن۔ انہیں آپ کوں گھر چوں کڈھیا ہا، جیندے متعلق ویندے ہوئے آپ فرمیندے ڳئے ہن جو مکہ توں میکوں پیارا ہئیں، پر تیݙے رہݨ والے میکوں رہݨ نہیں ݙیندے پئے۔ جے نہ کڈھن ہا تاں میں نہ ونڄاں ہا۔ انہیں لوکیں اے ݙٹھا کہ اساں تاں اوکوں بے یار و مددگار کر کے کڈھ چھوڑیا۔ اپݨی پوری کوشش کیتوسے جو رہیں ساݙے ہتھیں آ ونڄے، نہ آیا۔ چلو ہݨ مدینے ونڄ کے ٻیٹھا ہا تاں اتھاں مہاجریں آلی کار ہک پاسوں چنڈ اچ پیا رہ ونڄے ہا۔ اساݙی ڳالھ پوری تھیوے ہا۔ اے کیا تھی ڳئے جو آپ اتھاں ونڄ کرائیں، او تاں تبلیغ وی جاری ہے، دعوت الی اللہ وی جاری ہے، سارے پروگرام، کم کار جاری ہن۔ حتیٰ کہ اتھاں ونڄ کے اللہ دے فضل نال آپ کوں ہک اچھی پوزیشن تے اچھا مرتبہ حاصل تھی ڳئے۔ صحیح۔ مدینہ ہک ملٹی نیشنل شہر آکھوں اساں، جیندے وچ کئی قوماں رہندیاں ہن۔ ٹھیک۔ اوندے وچ سب توں زیادہ مالدار، تاجر، طاقت آلے یہودی ہن۔ ٹھیک۔ ݙوجھے عیسائی وی رہندے ہن۔ صحیح۔ تریجھے کھلا شہر ہا، کوئی پابندی نہ ہئی۔ اوندے وچ مشرک وی ہن پئے۔ صحیح۔ کجھ ٻئے مذاہب دے وی ہن پئے۔ او مدینے اچ رہندے ہن۔ ہݨ نواں طبقہ مسلماناں دا وی آ ڳئے۔ ظاہر ہے آپت دے وچ چھوٹے موٹے جھیڑے جھگڑے شروع تھیوݨ پئے ویندے ہن۔ صحیح۔ انہیں سارے ڳالھیں کوں ݙیکھدے ہوئے، نمبر 2، مکے والیں دے سارے سازشیں دی اطلاع پا کرائیں آپ نے مناسب سمجھے کہ اتھوں دے جیڑھا طاقتور طبقہ ہے، انہیں کوں سݙ کرائیں ہک معاہدہ کٹھے ٻہہ کے کریجے۔ ٹھیک ہے، کانفیڈنس اچ ہک ٻئے کوں ہک ٻئے کوں اعتماد اچ اساں گھن آؤں۔ صحیح۔ ہیں معاہدے دا ناں میثاق مدینہ یا ٹریٹی آف مدینہ یا مدینہ چارٹر، مدینہ پیکٹ آکھ مدینہ پیکٹ، اے تاریخ اچ مشہور ہے۔ حضرت رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم ظاہر ہے کہ اتھوں دے یہودیاں کوں سݙ کرائیں، ایجھیں شرائط تاں کݙاہیں پیش ہی نہ کر سڳدے جیڑھیاں کوں او من ونڄن۔ انہیں دے نزدیک او شرائط قابل توہین ہوون انہیں دی۔ صحیح۔ او تاں ایجھی ڳالھ تے راضی تھی سڳدے ہن جیڑھی انہیں کوں وی پسند آوے۔ صحیح۔ چنانچہ اوندے وچ اساں ݙیہدے ہیں تاں پہلی شرط جیڑھی ہے، ایجھی پیاری ہے جیندے اتے یہودیاں کوں وی کہیں اعتراض دی گنجائش نہ رہی۔ گنجائش نہ۔ یعنی ݙوجھے معنی چ آزادی رائے تے آزاد حق ݙتا ڳیا ہر کہیں کوں۔ ݙیکھوں اساں، پہلی شرط اے ہے کہ یہود کوں وی مسلمانیں آلی کار، ٻنہیں آلی کار پوری مذہبی آزادی حاصل ہووے۔ ٹھیک۔ سب توں وݙا زور ہیں ڳالھ دے اتے ہے جو مذہبی آزادی ہوسی۔ انسان بعض اوقات، بلکہ اکثر اوقات، گھر بار ہی چھوڑ ݙیندے۔ چھوڑ ݙیندے، ذاتی مال ہی چھوڑ ݙیندے۔ ذاتی رنجش ہی پی ویندے۔ ذاتی ساری ڳالھ ہی چھوڑ سڳدے، اپݨے مذہب کوں نہیں چھوڑ نہیں چھوڑ سڳدا۔ ٻہوں پیارا ہوندے اوکوں۔ صحیح۔ ایں واسطے یہود وی ایں فطری عمل کنے، جذبے کنے ٻاہروں نہ ہن۔ صحیح۔ آپ دا انہیں دے نال ٻہہ کے معاہدے دے وچ پہلا حصہ ہی ایہو آئے کہ یہود دی مذہبی آزادی ݙیسوں ہی سہی، انہیں دی آزادی کوں تسلیم کریسوں، منیسوں۔ ٹھیک۔ انہیں کوں ٻہوں سارے حقوق وی حاصل ہوسن، لیکن نال کجھ ذمہ واریاں وی ہوسن۔ ظاہر ہے۔ کیونکہ جتھاں حقوق دی ڳالھ آسی، اتھاں ذمہ واری دی ڳالھ لازمی آسی۔ صحیح۔ ایندے بعد ݙوجھے نمبر تے اے ٹردے جو یہود تے مسلمان مدینے دے وچ سیاسی طور تے اے امت واحدہ ہوسن۔ اچھا۔ ظاہر ہے، سیاسی طور تے ہکا قوم بݨ ہکا قوم بݨسن۔ اچھا۔ انہاں دا ظاہر ہے اپݨا عقیدہ۔ ہاں، عقیدہ تاں ہر کہیں دا مسلماناں دا اپݨا نظریہ، اپݨا مذہب، ہوں مذہب دی خاطر او ݙکھ چائی گھر کنوں بے گھر تھئے ٻیٹھن۔ صحیح۔ آپ فرمیندن، مارکا، اے ڳالھ تہاکوں وی پسند آسی، ساݙے کوں مارکے کوں وی پسند آسی کہ اساں تساں سیاسی امت واحدہ بݨ کے رہسوں۔ ڳالھ ݙیکھݨ دی وݙی اے ہے کہ سیاسی امت واحدہ بݨ کے رہسوں۔ جتھاں ساݙے معاشرتی حقوق آسن، اتھاں کٹھے ہوسوں۔ جتھاں سیاسی حقوق آسن، کٹھے ہوسوں۔ جتھاں تساں آکھسو کہ اساکوں رائے ظاہر کرݨ دی آزادی ہووݨی چاہیدی، آزادی ہوسی۔ اساں ہی تہاݙے نال ہوسوں، تساں ساݙے نال ہوسو۔ تریجھا ایندا حصہ معاہدے دا، شق۔ اساں آکھوں بنی عوف، اتھاں جیڑھے یہودی رہندے ہن، او بنی عوف قبیلے نال تعلق رکھدے ہن۔ ٹھیک ہے، برادری انہاں دی بنی عوف۔ اتھاں برادری قبیلے دا ٻہوں وݙا اثر ہوندا ہا۔ صحیح۔ اڄ وی پہاڑی علاقے تساں ݙیکھو، اپݨے پچادھ آلے ٻنی دے اڳوں پہاڑ ہن، اتھاں سب توں وݙا قبائلی رواج ہی نظام ہے، نظام ہے، پورا سیٹ اپ نظام پورا صحیح ہے، بالکل۔ بنی عوف دے یہودی ہوون تے بھاویں ساݙے مدینے دے مسلمان ہوون، انہیں دے درمیان وی سیاسی اتحاد ہوسی۔ ٹھیک۔ کتنا سوہݨا سیاسی تصور ہے کہ ساکوں وی کاروبار حکومت اچ برابر دا شریک کریندا پئے، ساݙا مشورہ وی گھدا ویسی۔ اساں وی شہری سمجھے ویسوں، برابر دے حقوق۔ اساں وی اپݨے نظریات، اپݨی رائے دے ظاہر کرݨ دے مالک ہوسوں۔ اچھا۔ چوتھے نمبر دے اتے اہم ترین شق اے ہے، جے مدینے دے اتے حملہ تھی ڳیا۔ اچھا۔ اپݨا جیڑھا ہݨ شہر ہے سمجھو۔ اپݨا شہر مدینہ، جتھاں ٻہہ ٻیٹھے ہیں، جتھاں ڳالھ بات تھیندی پئی ہے، ایندے اتے تھی ویندے حملہ۔ ٹھیک۔ بھاویں او حملہ مکے والیں دی طرفوں تھیوے تے بھاویں یہودیاں دے مخالف قبیلیں دی طرفوں تھیوے، کݙاہوں تھیوے۔ ٹھیک۔ اساں جیڑھے یہودی ہن، او مسلمانیں دی مدد دے پابند ہوسن۔ اچھا۔ مسلمان یہودیاں دی مدد دے پابند ہوسن۔ صحیح، ݙاڈھی سوہݨی ڳالھ ہے، کٹھے رل کے تھیسی۔ برابر تھیسی۔ برابر تھیسی، برابر۔ یہودی، ٻی سب توں وݙی ڳالھ اے ہے، یہودی اپݨا ایں مقابلہ کرݨ ویلھے مسلمانیں دے کٹھے اپݨا لشکر گھن آسن، اوں لشکر دے وچ گھوڑے ہوسن، اٹھ ہوسن، اسلحہ ہوسی، تلوار، سب شے ہوسی۔ صحیح۔ خرچہ ہوسی، روٹی ہوسی، ٹکر ہوسی۔ اوندے متعلق وی اے معاہدے طے پایا کہ یہودی جو خرچہ کریسن، اپݨی فوج، اپݨے لشکر دا آپ ذمہ وار تھیسن۔ خرچہ اٹھیسن، ٹھیک ہے۔ ایویں مسلمان اپݨے اوں لشکر دے خرچے دے ذمہ وار آپ تھیسن۔ اساں مسلمان یہودیاں کوں تکلیف نہ ݙیسوں جو مارکا ساکوں پیسے نال مدد کرو، خرچے پاݨی دی امداد کرو، نہ۔ ایویں تساں اپݨا آپ کریسو، اساں امداد کریسوں۔ پنجویں تے آخری شرط جیڑھی ایندے وچ ہئی، او اے ہئی جو اے ݙوہیں فریق، بھاویں یہودی ہوون تے بھاویں مسلمان ہوون، ہک ݙوجھے دی خیر خواہی کریسن۔ اچھا۔ انہیں دا بھلا چاہسن، فائدہ منگسن۔ اے سب توں وݙی نوٹ کرݨ والی ڳالھ ہے جو معاہدے ہی اپݨی جا تے ہوون، سارے ہوون، منہ تے تاں اساں دل اچ کجھ رکھے ہوں۔ ہاں، چھری دبائی کھڑے ہوں بغل اچ تے منہ اچ رام رام۔ نہ، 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 نہ۔ اچھا۔ اوندے وچ اے اہم شرط رکھی ڳئی ہئی جو ݙوہیں فریق ہک ٻئے دی خیر خواہی ڳلیسن، منگسن۔ ہݨ ݙیکھو، لفظ خیر خواہی تے غور کرو کہ اتنا اہم لفظ ہے کہ او دلی طور تے وی تے ٻاہروں دے طور تے وی ݙوہائیں فریق، مسلمان کیا یہودی، ہک ٻئے دی خیر خواہی کریسن، یعنی ہک نمونہ ہے، نقصان نہ پہنچیسن۔ نمونہ ہے ہک رواداری the model ریاست دے وچ۔ پہلی دفعہ دنیا اڄ توں 1400 سال پہلے ہک معاہدہ ݙیندی پئی ہے۔ اور مزے دی ڳالھ اے ہے کہ 1945 دے وچ بݨݨ والی ݙوجھی اقوام متحدہ، اچھا، you N. انہیں وی اپݨا چارٹر آ کے بݨایا۔ اچھا۔ اوندے اکثر شرطاں، شقاں اوہے ہی رکھے نے جیڑھے مدینے دے میثاق وچ موجود ہن۔ بنیاد تاں ایہا ہے نا سئیں، باقی چھوٹے چھوٹے معاملات تاں کئی پیش آندے رہ ویندے۔ جیڑھے ویلے وی قومیں دے درمیان کہیں قسم دے فیصلے کرݨ دی ڳالھ آسی، اصل تاں ایہا ہے نا۔ رل ٻہݨ دی ڳالھ آسی، او مدینے دا معاہدہ ایݙے اوݙے کائنا کیتا ونڄ سڳسی، اڳوں آسی۔ رواداری دا اے نمونہ ہوسی۔ اے صرف معاہدہ ہی نہ ہا۔ اچھا۔ ایں معاہدے دے اتے مسلمانیں اللہ دے فضل نال آخر دم تک پوری طرح تے عمل کر کے ݙکھالے۔ اچھا۔ حتیٰ کہ کجھ عرصہ گزرݨ دے بعد یہودیں دی نیت خراب تھئی ہے۔ اچھا۔ اوکوں صرف مسلمان ہی نہیں منیندے، بلکہ اوں زمانے دے وی اور ہݨ دے زمانے دے وی سارے جیڑھے مورخ ہن، تاریخ دان ہن، سیاݨے ہن، او اے منیندن کہ زیادتی یہودیں دی طرفوں ہی تھئی ہے بعد دے وچ۔ تاریخ لکھدی ہے۔ کہیں ویلے انہیں مسلمان تریمتیں کوں جیڑھے بازار سودا سود گھنݨ ویندن، تنگ کرݨ شروع کیتے۔ انفرادی تساں ݙسن کہیں ویلے، ہاں، اے سارے روز دے شکایتاں آوݨ پئے ڳئے۔ بالکل، اجتماعی وی انفرادی وی۔ انہیں کوں ݙسیا ڳئے کہ مارکا، تساں اساں تاں معاہدہ کیتی بیٹھے ہیں، کیا پئے کریندے ہو؟ انہیں وچوں کجھ سر پھرے نوجوان اے جیویں ہن سئیں، او معاہدہ کرݨ آلے ٻئے ہن۔ اساں کوئی نہیں پچھدا۔ بعد دے وچ انہیں دی خلاف ورزی دی وجہ کنوں پھر مسلمانیں تے انہیں دی آپس وچ لڑائی تھئی ہے۔ اور او انہیں ہی سب کجھ کیتے، مسلمانیں اوندے وچ پہل نہیں کیتی، بلکہ اوں معاہدے کوں قائم رکھے نے، قابو رکھے نے۔ گیند انہیں دی کورٹ وچ ہی رہ ڳئی۔ انہیں دی کورٹ وچ رہی ہے۔ ہݨ اساں ٹردے ہیں فتح مکہ دی طرف۔ اچھا۔ اوں توں پہلے ہک سال حضرت رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم ہک خواب ݙیہدن، رویا ݙیہدن۔ ٹھیک۔ میں تے میݙے سنگتی اساں مکے طواف کریندے پئے ہیں، عمرہ ادا کریندے پئے ہیں۔ اچھا۔ آپ دی خانہ کعبہ جیڑھا توحید دا مرکز ہا، مرکز۔ اوکوں چھوڑ آوݨ دا دل وچ اڄاں تاݨی صدمہ تاں ہا پیا۔ ظاہر ہے، بالکل۔ فطری ڳالھ ہے۔ فطری ڳالھ ہے، صحیح۔ آپ نے اوہا ڳالھ کچاری اچ کیتی ہے، مارکا میں ایویں خواب ݙٹھے، رویا ݙٹھے۔ ٻئے صحابہ وی تاں اوویں بے تاب تھئے کھڑے ہن۔ سارے دا مشورہ ہا کہ سئیں اساں ڄلدے ہیں پچھے۔ ٹھیک ہے۔ حضور دے خواب کوں اساں عملی رنگ اچ ہی پورا کریندے ہیں۔ ٻدھو سامان، ڄلدے پئے سئیں۔ چنانچہ تیاری تھی ڳئی ہے۔ مارکا ٹر پئن۔ ایہے خبراں روز دیاں 300 میل پریں پہنچدیاں کھڑیاں ہن۔ مکے وی پہنچدیاں کھڑیاں۔ اے قافلہ ٹردا ویندے۔ ٹھیک۔ حتیٰ کہ مدینے تے مکے دے راہ اچ ہک کھوہ آندے، اچھا۔ جیندا ناں حدیبیہ ہے۔ حدیبیہ، ٹھیک۔ اڄ وی او کھوہ اللہ دے فضل نال اتھائیں وستی آبادی موجود ہے۔ سمجھ آ ڳئی ہے، ٹھیک ہے سئیں۔ ظاہر ہے اے صحرائی سفر ہا، اوکھا ویلھا ہوندا ہا۔ اوں ویلھے ایجھی جاہ تے پڑا کریندا ہا جتھاں پاݨی لبھے، پاݨی ملے، جتھاں تسے مال مویشی تسا، شاباش، درخت ہوون، اوندی چھاں کمیں آوے۔ چنانچہ آپ اوں حدیبیہ دے کھوہ تے حکم ݙتے مارکے کوں جو پڑا کرو۔ پڑا دا طریقہ تہاکوں آپ کوں پتہ ہے۔ مسلمان جیرھے جوان ہن، او ہک پاسے اپݨے تمبو خیمے اݙیسن، تریمتیں آلا پاسا الگ کر کے ݙیسن۔ حضرت رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ٹبری دا تے انہیں دا الگ انتظام کر کے ݙیسن۔ ول ظاہر ہے انہیں دے طریقے دے مطابق خدام حفاظت تے کھڑسن، تاکہ کوئی ایرا غیرا آ کے نقصان نہ پہنچاوے۔ اے ہݨ تمبو لڳ ڳئے، سارا کجھ تھی ڳئے۔ میں جیویں عرض کیتے تہاکوں، پروفیسر صاحب وی ایں پاسے اشارہ کیتے جو اے ڳالھ خبر مکے آلیاں کوں پہنچ ڳئی ہے جو او تاں آندے پئن عمرہ کرݨ۔ او ایں لفظ کنے جو مسلمان عمرہ کرن یا مسلمان حج کرن یا مسلمان مکے ول آون، لفظ کنے وی اساں آکھوں الرجک ہن۔ او چڑ رکھیندے ہن۔ او آہدن اے تھی نہیں سڳدا۔ انہیں دے اکھیں اچ خون لہہ آندا۔ کجھ وجہ اے وی ہئی جو اے جیݙے ناز نخرے دے باوجود بدر دی جنگ اچ او مار پیتی کھڑے ہن۔ بالکل سئیں، بالکل کٹے کھڑے ہن۔ اتھاں کٹے کھڑے ہن۔ ایں واسطے انہیں دے دل اچ بغض، کدورت، نفرت، غصہ بھریا کھڑا۔ بھریا کھڑا، بھا گھدی کھڑے ہن۔ اے خبر پہنچدی ڳئی ہے، انہیں اپݨی ہک سفارت ٹوری ہے اتھاؤں۔ اچھا۔ ٻہہ کے رل کے مشورہ کیتے نے، اوندے وچ چار پنج ڄݨے چنڳے مہاندرے ٹر پئن۔ بھئی ونڄ کے انہیں کوں اتھاں ملو، راہ اچ ݙسو کہ اساں نہ آوݨ ݙیسوں تہاکوں۔ اچھا۔ ایویں سݨیے سے تساں آندے پئے ہو، تہاݙا ارادہ ہے۔ جے واقعی اے صحیح ہے، تاں ساݙی ڳالھ اے ہاں دے کنیں نال سݨ گھنو، اساں نہ آوݨ ݙیسوں۔ نہ آوݨ ݙیسوں۔ اساݙے تیر ہوسن، اساݙے تلواریں ہوسن، تہاݙے سر ہوسن۔ صحیح، ٹھیک۔ پچھے اے نہ آکھائے ساکوں۔ او مار کے پہنچ ڳئے اتھائیں، ڳالھ بات شروع تھی ڳئی ہے۔ اچھا۔ حضرت رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم جیڑھلے انہیں دا جوش تے غضب تے غصہ ݙٹھے، آپ نے فرمایا کہ اساں وی پوری تیاری اچ ویندے پئے ہیں، تریمتیں کائنی سے، برقعے کائنی سے پاتے ہوئے، چوڑیاں ساݙے ہتھیں کائنی، ونگاں نہیں سے پائی ٻیٹھے۔ اساں وی اللہ دے فضل نال جوان ہیں، بہادر ہیں، اساں اتھاں دے رہݨ والے ہیں۔ اللہ دے راہ تے ویندے پئے۔ ہݨ ڳالھ اے ہے، جے اساں ٹر پوندے ہیں، او وی بھڑائی لڑائی تے تیار تھئے کھڑن۔ تاں ایندا مطلب اے تھیسی جو ہوں مکے والیں دا خون ونڄ وہسی، تاں ذمہ وار اساں تے تھیسوں۔ بالکل، بالکل۔ کیجھاں سوہݨا خیال آندا پئے کہ اساں اپݨے ذاتی مفاد کوں، ذاتی مفاد وت کیا ہے؟ ہاں، اے وی تاں اللہ تعالیٰ دی خاطر ہے، عمرہ پئے ادا کریندے ہیں، کیڑھا ذاتی مفاد؟ جی ہاں۔ ایندے باوجود او اے سمجھیندن جو اے تہاݙا ذاتی مفاد ہے، تساں اپݨی شو شاہ دا اظہار کرݨ چاہندے ہو، بھئی اساں نہیں سے ویندے۔ چنانچہ اوں مارکے کوں آکھے نے، اوں سفیر کوں آکھے نے، آؤ ٻہو، جیڑھا کوئی شرطاں لکھواوݨے اساں تیار ہیں۔ ہݨ اے منظر سامݨے رکھو جو ایویں سمجھو جرگہ تھیندا پئے۔ مارکا ٻیٹھن۔ ٻیٹھن۔ حضرت علی کوں مقرر کیتے رسول پاک نے جو تساں اے معاہدہ لکھیندے ویسو، میں نال ٻیٹھاں تھیا، آخری دستخط میں کریساں۔ انہیں دا اے نال ٻیٹھا ہوسی، او اپݨا لکھدا ویسی، ہک ٻئے نال کاغذیں دا تبادلہ کریسوں چا۔ انہاں دی طرفوں تساں ݙسیندے پئے وے ابو جندل ہن۔ ابو جندل۔ ٹھیک ہے سئیں، ڳالھ تھی ڳئی، اڳوں۔ ٻہہ ڳئن۔ ٹھیک۔ معاہدہ لکھیندا ہے۔ پہلے پہلے حضرت علی نے بسم اللہ کریندے ہوئے لکھے، اے معاہدہ۔ ٹھیک۔ قریش مکہ تے محمد رسول اللہ دے درمیان ہے۔ ٹھیک ہے۔ او ٻیٹھا تھیا نال، اوں ہتھ پکڑ گھدے حضرت علی دا، اچھا۔ قلم پکڑ گھدے سی۔ مخالف فریق والا۔ ہاں۔ ٹھیک ہے۔ ذرا سݨا ہے۔ اچھا۔ او آہدے سارا مرنا، سارا مسئلہ تاں ہیں ڳالھ دے وچ جو رسول اللہ اساں کائنی سے منیندے۔ اچھا۔ وت اے کیہاں مسئلہ ہے؟ جے اساں دستخط کر ݙیندے ہیں اتھاں، انوٹھے لا ݙیندے ہیں، تے ایندا مطلب اے ہے کہ اساں اتھوں کنے ٹر کے آپ منی ویندے ہیں جو اللہ دا رسول محمد ہے، ہوں دے نال اساں معاہدہ پئے کریندے ہیں۔ صحیح۔ سارا جھڳڑا تے اتھاں ہی ٹردا پئے۔ حضرت علی وی ٻہہ ویندے، آہدے میں تاں اے لفظ کائنا کٹیساں۔ اچھا۔ میݙی غیرت دینی وی برداشت نہیں کریندی۔ ہݨ وت مسئلہ اوکھا آ ڳئے، پہلی پہلی بسم اللہ دے اتے اڑی تھی ڳئی۔ سیڑھی تے، پوڑی دے اتے۔ اڑی تھی ڳئی۔ اڑی تھی ڳئی۔ حضرت رسول پاک دا جگرا ݙیکھو۔ ہاں۔ آپ دی امن پسندی ݙیکھو۔ اچھا، رواداری ݙیکھو۔ رواداری ݙیکھو۔ ہاں، آزادی ضمیر ݙیکھو۔ ݙیکھو، کیویں برداشت کرنا۔ آپ فرمیندے ہن، علی کٹ ݙے۔ اچھا، اپݨے ہتھیں نال کٹ ݙے۔ کٹ ݙے۔ اچھا۔ او عرض کریندن، کیا آپ اللہ دے رسول نہیں وے؟ اچھا۔ آپ فرمیندن، میں ہاں، اچھا۔ تہاݙے کیتے ہاں۔ ہاں۔ جیڑھے میکوں منیندے ہو۔ منیندے ہو۔ اے کیندے نال معاہدہ پئے کریندے ہو، ڳالھ تے اتھائیں ہے، او ٹھیک آہدا ٻیٹھے جو اساں منیندے نہیں سے۔ صحیح۔ حضرت علی پچھے آہدے چپ کر کے، سئیں میݙے کلا ہتھ اچ طاقت کائنی جو میں اینکوں کٹاں۔ صحیح۔ آپ فرمیندن، قلم میکوں ݙے۔ اچھا۔ اپݨے ہتھ نال او رسول اللہ دے لفظ کٹیندن۔ سبحان اللہ۔ محمد بن عبداللہ انہیں آکھیا لکھو، آپ نے فرمایا لکھو۔ لکھو، اچھا۔ یعنی حیران تھی ویندے انسان۔ ہاں۔ ہوں ویلے تلواراں چل ونڄن ہا۔ ہاں، بالکل۔ او تاں تھوڑے جیہے بندے آئے ٻیٹھے ہن۔ صحیح ہے۔ اڳوں تے جو تھیوے ݙٹھا ونڄے ہا۔ بالکل۔ کہ توں کون آ ڳئے؟ ہاں، اے جرگے دے وچ اتھائیں خون خرابہ تھی ویندے۔ لیکن آپ فرمیندن کوئی نہ۔ ہاں۔ اڳوں ٹرو۔ شرط اے لکھیندی پئی ہے۔ ہاں۔ مسلمانیں وچوں کوئی ساݙے دین تے ول آسی۔ ٹھیک ہے۔ اوکوں اجازت ہوسی جو او مکے آ ونڄے، اپݨے گھر بار رہے، اساݙا بھرا بݨ کے رہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ایندے مقابلے دے اتے ساݙا کوئی مکے والا، اچھا۔ کوئی قبیلے والا جے مسلمان بݨ کے تہاݙو آسی، تساں نہ آوݨ ݙیسو۔ اچھا۔ یعنی کہ جیݙی وݙی اوکھی شرط ہے۔ اوکھی شرط ݙیکھو تساں جو حضرت رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم ݙینہہ رات دا پورھیا ایہو ٻیٹھے کریندن۔ صحابہ ایہو کجھ ٻیٹھے کریندن جو دین فطرت دی طرف، اسلام دے دین پیارے دی طرف لوکیں کوں سݙوں۔ کوئی آوے تاں خوش تھی کرائیں۔ جی بسم اللہ۔ ہاں نال۔ ہاں، اکھیں قربان کرݨ تے تیار ہن۔ اور اتھاں شرط اے لکھی ونڄے کہ اساں نہ وڑیسوں۔ نہ وڑیسوں۔ صحابہ وت ایں ڳالھ دے اتے کجھ اوکھے تھئے ٻیٹھے ہن۔ اڄاں لکھے نہ ڳئے ہن۔ اچھا، لکھیا کوئی نہیں معاہدہ اڄاں۔ اڄاں اے لفظ نہیں لکھے۔ نہیں لکھیا کائے نہیں ڳئے، ٹھیک ہے۔ اے سطر لکھی نہیں ڳئی۔ اے ایویں زبانی کلامی طے پیا تھی۔ ایں سمجھو قلم وڑھی کائے نہیں۔ وڑھی کائے نہیں، اے واہ زبانی۔ قلم وی وڑھ ونڄے، تاں اڄاں معاہدہ مکمل نہیں تھیا، آخری دستخط ہی نہیں تھئے۔ ٹھیک، ٹھیک۔ ہک نوجوان ݙٹھے نے تاں او پرو کنے خونو خون تھیا آندے، رتو رت تے، اوکوں لوہے دے ہتھ کڑیاں ماری ودن، نیل ماری ودن۔ زنجیر نیل گھتی آندے۔ نیل گھتی آندے۔ او آ کے ڈھاندا پوندا حضور دے اڳوں آن ڈٹھے۔ اچھا۔ او اوندا پتر ہا۔ اچھا۔ اتفاق ݙیکھو۔ کیندا پتر ہا؟ اوں سفیر دا پتر ہا۔ اچھا، اچھا، جیڑھا ݙوجھا ابو جندل فرمائے۔ جیڑھا ٻیٹھے، جیڑھا دستخط کرویندا ٻیٹھے۔ سمجھ آ ڳئی ہے۔ او ابو جندل میݙا خیال ہے، او لڑکا ہے۔ اچھا، اچھا، ٹھیک ہے، ٹھیک۔ اوندا ابا ٻیٹھے تھیا، او دستخط پئے تھیندن۔ سمجھ آ ڳئی۔ لکھیا نہیں ڳیا۔ جیڑھا جرگے وچ انہاں دا نمائندہ وݙا آیا ٻیٹھے، سفیر بݨیا آیا ٻیٹھے۔ اوندا پتر ہے۔ جرگے دا ممبر آیا ٻیٹھے، اوندا پتر ہے۔ پتر ہے، ٹھیک ہے۔ او ݙیہدے ودے ہاں۔ ہاں۔ مارکا کھڑا ہے۔ اچھا۔ صحابی درکدن۔ اچھا۔ جو ایندے نیل کڈھوں، ایندے خون صاف کروں، پاݨی پلاؤں۔ ایکوں پاݨی پلاؤں، ایندی مٹی کوں حرام الگ کروں، علیحدہ کروں، ایکوں اپݨے پاسے ٻلھاؤں۔ صحیح، صحیح۔ او آہدے، نہ، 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 نہ۔ اچھا۔ اے ہݨے شرط تھئی ہے۔ اچھا۔ او آہدن، شرط واقعی تھئی ہے، اڄاں تاں زبانی کلامی ڳالھ ہے۔ وت زبانی ڳالھ ہے نا، صحیح۔ وا زبانی ڳالھ لکھی تھوڑی وے۔ ݙکھالو کتھاں لکھی۔ حالی دا مسئلہ محمد رسول اللہ تے پیا ویندا ہا۔ اچھا۔ ہݨ وت مسئلہ رسول پاک دا، اوں آکھیا، میں ایں کݙاہیں نہ کرݨ ݙیساں۔ اچھا۔ حضرت رسول پاک فرمیندن، ابو جندل آ، ٻال آ، اللہ تیݙے نال ہووے۔ اچھا۔ مسلمان دی زبان ہک ہے۔ ساریاں دعائیں تیݙے نال ہن۔ اچھا۔ انشاءاللہ کوئی ٻہوں وݙی تبدیلی آسی۔ ٹھیک۔ او آہدے، میں حالت تاں میݙی ݙیہدے پئے۔ میں تے ہیں آس تے امید تے تہاݙے تاݨی آ پہنچاں۔ صحیح۔ میکوں ولا انہیں نعریں دے حوالے کریندے پئے ہو۔ واہ۔ اے تاں بدلہ گھنسن ہݨ کٹیسن۔ میکوں مار سٹیسن۔ ہاں۔ آپ فرمیندن، میں دعا کریساں، توں ونڄ۔ صحابہ چپ کر کے ٻہہ ویندن۔ صحیح۔ او چھوہر اونویں نیل ماریا ہویا پچھوں تے واپس تھیندے۔ اوندے بعد اے شرط لکھیندی ہے۔ اچھا۔ اڳوں تے ٻیاں شرطاں ٹردین۔ صحیح۔ وچ ٻی شرط اے آندی ہے کہ عمرہ ایں سال نہ کرݨ کریسو۔ چلو، اے ساریاں شرطاں منوایاں ہن اے، ٹھیک ہے۔ کیتیاں ہن اے۔ ہاں۔ تاں ہݨ بھئی آؤ مارکا۔ ہاں، اپݨی مرضی تے منوائی کھڑن۔ ہاں، ہݨ آؤ مارکا۔ ہاں۔ رواداری دا ایہو ہی تقاضا ہے نا سائیں۔ ایں معاہدے تے دستخط تھی ویندن۔ حضرت رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم صبر دا، رواداری دا پہاڑ بݨے ہوئے اٹھدن۔ اچھا۔ انہیں لوکیں اپݨے صحابہ، اپݨے پیاریں کوں آہدن کہ مارکا، قربانیاں اتھائیں کوہ ݙیو۔ کوہ ݙیو۔ او وت ݙیہدن۔ ہاں۔ سائیں، قربانی تاں ݙیویندی ہے اتھائیں ونڄ کرائیں۔ ہاں، موقع دے اتے۔ اساں تاں اتھاں ٻیٹھے ہیں تھئے۔ معاہدہ اتھاں تھیندا پئے۔ اساں زیادہ توں زیادہ تساں فرماؤ جو ول ڄلو۔ ہاں۔ اے قربانیاں اتھاں کیویں ݙیوں، ساکوں نہیں سمجھ آندی۔ ٹھیک۔ آپ فرمیندن، قربانی کر ݙیو، میں آہدا پیاں۔ اچھا۔ او اے جیڑھے غم کنے ٻڈے ٹکے کٹے ٻیٹھن، اچھا۔ جو انہیں دے ہتھ ہی نہیں تھیندے، ہاں۔ ڄنگھاں ہی نہیں تھیندیاں جو اٹھن تے چھریاں چاون انہاں۔ واہ۔ حضرت رسول پاک اے نظارہ ݙیکھ کرائیں، ہاں۔ فطری ڳالھ ہے، مونجھے تھیندن۔ اچھا۔ آپ اپݨے تمبو دی طرف ویندن۔ ٹھیک۔ اتھاں آپ دی گھر والی ٻیٹھی ہے، اوکوں ݙسیندن جو ایہو مسئلہ بݨ ڳئے۔ ہاں۔ او ݙسیندن، اللہ دے رسول، ہاں۔ تساں مونجھے نہ تھیوو۔ ٹھیک۔ اے تہاݙے جانثار لوگ ہن۔ ہاں۔ اے تاں تہاݙے ہک ہک لفظ تے اپݨے آپ کوں کوہاوݨ والے لوگ ہن۔ بالکل، بالکل۔ انہیں کوں غم چاتی ٻیٹھے۔ ہاں۔ ایندا علاج میں ݙسیندی ہاں۔ اچھا۔ تساں ونڄو، ہاں۔ اپݨا جیڑھی ٻکری ہیوے، ٻکرا ہے، دمبا ہے، جیڑھی شے ہے، ہوندے اتے اللہ دا ناں گھن کے چھری پھیرو۔ ہاں۔ چھری پھیر ݙیو۔ چھری پھیرو، اچھا۔ ݙیکھو تسیں کیا تھیندے۔ ہاں۔ حضرت رسول پاک ہوں ویلے پچھوں تے پھردن، ٹھیک۔ آہدن، ڳالھ تہاݙی درست ہے۔ آندے ہوئے اپݨی قربانی کوں پکڑ کے لٹا کے کوہاں لڳدن۔ ہݨ اڳوں جیڑھا مورخ لکھیندے، مشترکہ طور تے کوئی اعتراض نہیں، کہیں عیسائی دا، کہیں یہودی دا، لکھݨ والے دا، کہیں مخالف دا۔ کہیں مخالف دا اعتراض کائے نہیں۔ او آہدن کہ ہک ٻئے دے اتے ڈھاندے پئے ہن۔ ڈھاندے پوندے پئے ہن یار۔ اپݨی اپݨی قربانی دی طرف چھریاں چا کریں بھڄدے پئے ہن۔ صورتحال اے بݨدی پئی ہئی جو جتھاں جیندا منہ آئے، راہ آئے، جاہ آئی ہے، اتھائیں اپݨی قربانی ڈاٹھی پیا ہا۔ کہیں دی قربانی دی چھری کہیں جاہ تے پئی پوندی ہئی، کہیں دی کہیں جاہ تے پئی پوندی ہئی۔ آپ دے نمونے کوں ݙیکھ کرائیں، آپ تے اونویں قربان پئے تھیندے ہن جیویں پہلے تھیندے پئے ہن۔ غم دی کیفیت دور تھی ڳئی ہے۔ اے تاں راہ دی کیفیت ہے۔ آپ واپس ول آئن۔ اڳلے سال اے عمرہ ادا کیتے نے، ایکوں عمرۃ القضاء آکھیندے۔ اوندے بعد واپس ول آئن۔ اللہ تعالیٰ نے حالات ایجھے بݨائن۔ بڑی پیاری ݙیکھݨ دی ڳالھ اے ہے کہ سچ مچ حالات او تھیندن کہ فتح مکہ والی صورت آن بݨدی ہے۔ اچھا۔ ایں توں پہلے اللہ تعالیٰ قرآن شریف دے وچ انہیں کوں اے ہدایات ݙے چکا ہا کہ مارکا ڳالھ سݨو، سورۃ الممتحنہ ہے۔ اچھا۔ حکم ہیوے، لا ینہاکم اللہ عن الذین لم یقاتلوکم فی الدین ولم یخرجوکم من دیارکم ان تبروہم وتقسطوا الیہم ان اللہ یحب المقسطین۔ معنی ݙسائی جدا ہے۔ حکم اے ہا میرا خان کہ تساں حکم اے ہا کہ جنہیں لوکیں دین دے معاملے اچ تہاݙے نال لڑائی نہیں کیتی، ٹھیک۔ تہاکوں انہیں جلا وطن نہیں کیتا، انہیں دے نال تساں احسان دا سلوک کرو۔ صرف مقابلہ تاں انہیں نال ہے جیڑھے آپ مقابلہ ٹپی کھڑن۔ ٹھیک۔ جیڑھے تہاکوں گھریں کنوں کڈھدے کھڑن، جیڑھے تہاکوں جان کنے مریندے کھڑن، سارا کجھ کریندے کھڑن۔ صحیح۔ انہیں دے نال، باقیاں نال تساں احسان دا سلوک کرݨے۔ جݨوں جیڑھے آپ لڑائی مل گھندے کھڑن تے منگدے کھڑن، انہاں کوں چھوڑ کے ٻئے وی تے ہن فریق۔ بالکل، بالکل۔ جنہیں دا نہ تعلق تہاکوں ملک کنے، وطن کنے بے وطن کرݨ ہے، نہ انہیں دا تعلق تہاݙی مال، جائیداد، جان مارݨ، گھنݨ، لٹݨ دا تعلق ہے۔ انہیں نال تساں احسان دا سلوک کرݨے۔ منصفانہ برتاؤ کرݨ کولوں اللہ تعالیٰ تہاکوں نہیں رکیندا۔ کیوں جو اللہ تعالیٰ تاں انصاف کوں پسند فرمیندے۔ بالکل۔ تساں انہیں نال نیکی کرو، تساں انہیں نال اچھا احسان کرو، تاں ایں ڳالھ کوں اللہ تعالیٰ پسند کریسی۔ اوکوں بالکل نہ رکیسی جو تساں، او اللہ تعالیٰ خود محبت کریندے انصاف کرݨ والیاں دے نال۔ ہݨ معاملہ اڳوں تے ٹردا پئے۔ اچھا سئیں۔ آپ نے پھر ہک لشکر تیار کیتے۔ او وی کجھ واقعات ایہو جہے بݨین جو وجوہات اتھائیں ویندن ول، جو او شرارت دی جڑ، شرارت دے منڈھ وت اوہے بݨدے پئے۔ ٹھیک۔ آپ کوں اطلاع ملدی ہے۔ صحیح۔ آپ فرمیندن کہ کوئی نہ، جیڑھے قبیلے دے اتے اے نقصان پئے کریندن، ظلم پئے کریندن، چونکہ ایں ویلے ساݙا مضمون صرف رواداری بیان کرݨ ہے۔ مقصد ساݙا اوہو ہی ہے۔ ساݙا او تاریخ بیان کرݨ نہیں۔ نہیں، نہیں، بالکل۔ اساں اے ݙسیندے پئے ہیں جو اوندے بعد موقع ایجھا آ ویندے۔ اللہ تعالیٰ دے نوشتے پورے تھیندن۔ اوہو رسول جیکوں مدینے زبردستی بھیجا ڳیا ہا، صحیح۔ مکے چوں زبردستی کڈھیا ڳیا ہا، ٹھیک۔ ہک شان نال داخل تھیندے۔ واہ۔ ایں موقع کوں تاریخ فتح مکہ دے ناں تے یاد کریندی ہے۔ ٹھیک، ٹھیک۔ فتح مکہ دے ناں تے یاد کریندی ہے۔ اساں تہاکوں ہک جاہ تے ݙس چکے ہاسے جو رسول پاک کݙاہیں مکے کنوں مدینے ویندے ہوئے اوں نکر تے کھڑ کرائیں، اوں موڑ تے کھڑ کرائیں، مکے دی طرف آخری نظارہ دید سٹیندے ہوئے فرمایا ہا کہ توں ٻہوں پیاری ہیں، وستی، توں ٻہوں پیاری ہیں، تیݙے رہݨ والے میکوں نہیں پئے رہݨ ݙیندے۔ بالکل۔ میں کݙاہیں نہ ونڄاں ہا۔ اڄ اوہا جاہ ہے، اوہو نقشہ ہے، اوہو نظارہ ہے، اوہو موڑ ہے جتھاں وت او مکے دی وستی نظر آئی ہے۔ ہک مستشرق لکھدا ہا، ہݨ وی لکھیا ہویا موجود ہے پیا۔ بالکل۔ جو اوں آکھے میکوں او ݙیہاڑا یاد ہے، میں پڑھی ٻیٹھاں تاریخ اچ۔ اڄ وت میں اوہو نظارہ ݙیہدا ٻیٹھاں۔ میکوں اے خیال ہا کہ ہیں نکر تے، ہیں موڑ تے یا تاں رسول پاک دا لشکر مکے آلیاں کوں مار سٹیسی۔ مار سٹیسی۔ ایں نہیں تھیندا تاں پچھے انہائیں وچوں کوئی ضرور ایجھاں گروہ ہوسی جیڑھا لکیا ٻیٹھا ہوسی اور او حملہ کریسی۔ جاہ ایہا ہے۔ لیکن رواداری دا کیجھا ثبوت ہا سبحان اللہ۔ جیڑھا ہے شہنشاہ دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم اتھاں ویندن۔ تاں آہدن، اے ابو سفیان، جیڑھا ٻڈھا تھی ڳئیں، ساری زندگی میݙے خلاف لڑدا رہ ڳئیں۔ سبحان اللہ۔ توں کتھاں بھڄدیں؟ توں آ، میں تیکوں عافیت دے اپݨے دامن اچ گھن گھناں۔ سبحان اللہ۔ توں آ تاں سہی، بلکہ لوکیں دی توں پناہ بݨ ونڄ۔ میں آہدا سئیں، عام معافی دا اعلان کیتے۔ عام معافی دا۔ اوندے ویلھے لفظ اے ہن، لا تثریب علیکم الیوم۔ کیڑھی قوم دنیا دی ایجھی ہے، میکوں ݙساوو، جنہیں فتح پاتی ہووے اور اپݨی فتح دے جشن دے وچ اندھے تھی نہ ڳئے ہوون۔ اوں ویلے مظلوم تے محکوم جیڑھے او قابو آئے پئے ہن، انہیں کوں گاجر مولیاں آلی کار نہ کپیا ہووے۔ ایویں وت او حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمیندن، کوئی بدلہ ہی کائنی مالکا اڄ دے ݙینہہ۔ میں آکھیا جی بدلہ کیا، او سݙیندن کہ اے ہندا، توں میݙے چاچے پیارے، میݙے ہم عمر ہا، سینگا ہا، تے اوندا دل گردے، کلیجہ کڈھ کریں چٻا ݙتے۔ توں آ تیکوں میں تیݙا کلیجہ ٹھنڈا کراں، توں آواز وٹا وٹا، لکا لکا، چھپ چھپ کے منہ کیوں پھردی ودیں؟ توں آ میݙے عافیت دے دامن اچ آ۔ سبحان اللہ۔ تے عکرمہ ابو جہل دا بیٹا۔ ہیندا واقعہ میں تہاکوں عرض کریندا پیا ہمی کہ اے سب توں مین کردار ہیوے۔ ایندے متعلق وی حضرت رسول پاک نے ایندے شرارتیں دی وجہ کنے ڈیتھ وارنٹ جاری تھئے ہن۔ ڈیتھ وارنٹ جاری، یعنی موت دا وارنٹ جاری تھیا ہویا کہ جتھاں ملے، جتھاں ٹکرے، ایکوں مار ݙیو۔ جی ہاں۔ تہاݙے تے کوئی پچھ گچھ نہ ہوسی۔ آخر تک لڑدا رہ ڳئے ہن۔ سئیں میݙا، میں اصل ݙساں تہاکوں، اس قریش مکہ دے سردار ابو جہل دا بیٹا ہاوے۔ ابو جہل کوں ابو الحکم سݙیندے ہن او لوک۔ بالکل۔ اوندی عزت دی خاطر او لوک اوندے اڳوں ݙنڈ کھڑدے ہن۔ اے ہوندا پتر ہا۔ جنگ بدر دے وچ جتھاں ایندا ابا ماریا ڳیا ہا، صحیح۔ اینہی نے اتھاں ہک صحابی کوں وی ماریا ہا۔ اے ہوں ݙیہاڑے دا اے قاتل بݨیا ودا ہا۔ اور اے جیݙی نفرت رکھیندا ہا اسلام کنے، اے وی ہو سڳدے جو اوندا پیو مریج ڳیا ہا۔ پیو خاندانی طور تے شدید مخالفت کریندا، اے وی ہک وجہ ہئی۔ بالکل۔ ٻی وجہ اے وی ہئی جو او آپ وی دینی طور تے ایجھاں اڳوں تے نکتھا کھڑا ہا جو رسول پاک کنے شدید نفرت کریندا ہا۔ بعد دے وچ ہک واقعے دے اتے حضرت عکرمہ ٻیٹھے تھیا۔ نوجوان صحابی آندن۔ ٹھیک۔ صحابی نہیں، ٻی نسل آ ڳئی ہے۔ او آہدن عکرمہ ٻیٹھے؟ کہ ہاں۔ پہلے پہلے فطرتی طور تے اوں کنے ونڄ پچھدن، عکرمہ، رسول پاک تاں تیں ݙٹھے ہوئے ہن۔ ساکوں ݙسیسیں اوندا حلیہ کیجھاں ہا؟ انہیں دی شکل مبارک کیجھی ہئی، ݙاڑھی کیجھی ہئی، کیجھڑی نہ ہئی، آپ دے کھلݨ دا طریقہ کیا ہا، مسکراوݨ دا طریقہ کیا ہا، آپ دے الاوݨ دا طریقہ کیا ہا؟ ٹھیک۔ ساکوں تاں کجھ ݙسا۔ رو کے آہدے کہ مارکا، سچ پچھدے ہو، میں انہیں دے زمانے چ ریہاں۔ میݙی زندگی تے ݙو واقعے زمانے آئن۔ ہک او زمانہ ہا جیڑھے ویلے میں انہیں دا شدید مخالف ہم۔ میݙی اپݨی مخالفت، اے بھا، اے کاوڑ، میکوں موقع نہیں ݙتا جو میں پیارے رسول دی شکل مبارک ݙیکھاں۔ صحیح۔ میں نہیں ݙٹھی۔ اور میں سمجھدا میں صحیح کیتی کھڑا۔ ݙوجھا میرا پہلو زندگی دا اے ہے، میں مسلمان تھی ڳیا۔ صحیح۔ او جیڑھے حالات تھیاں، او تہاکوں چنڳا پتہ ہے۔ اوں ویلے پئے فرمیندن، میں مسلمان تھی ڳیا۔ رسول پاک میݙے آقا ہن۔ میں ایں حد تاں وی آکھیا ہا ہک مجلس وچ اٹھی کرائیں کہ رسول پاک، میکوں اپݨا پتر بݨا گھنو۔ لوک میکوں ابو جہل دا پتر سݙیندن۔ میں نمھی برداشت کریندا۔ میکوں اپݨا پتر بݨا گھنو۔ رسول پاک فرمایا ہا، مارکا، ایندی دل آزاری نہیں کرݨی۔ نہیں کرݨی۔ ہݨ اوہو عکرمہ پیا ݙسیندے، ݙوجھا دور میݙی زندگی دا آئے، جیڑھے ویلے میں سچا عاشق بݨ ڳیا رسول دا۔ صحیح۔ اوں پچھلے اپݨے کرتوتیں تے عملیں دی وجہ کنے تے ہݨ دی احترام تے ادب دی وجہ کنے میں حضور پاک کوں نہیں ݙیکھ سڳیا۔ یعنی او جیڑھے تلواریں تے گھاؤ لاوݨ تے ودے ہن۔ ہاں۔ ݙوجھے معنی چ انہاں کوں اے پیغام ݙتا ڳئے کہ زخم ایسا لگاؤ کہ اندمال نہ ہو۔ سبحان اللہ۔ کہ دل تے روح دے وچ لیا ظلم کا سے انتقام، علیک الصلوٰۃ و علیک السلام۔ یعنی کایا پلٹ کے رکھ ݙتی۔ میں ݙس نمھی سڳدا کہ رسول پاک کیجھے ہن۔ ڳالھ ٹردی پئی ہئی رواداری۔ رواداری تے۔ ہاں، صحیح۔ اوہو عکرمہ نہیں چھوڑی واقعی ہوں نکر دے اتے۔ ہاں۔ ہک دستہ گھن کرائیں مسلماناں تے حملہ آور تھی ڳئے۔ لکیا کھڑا۔ لکیا کھڑا۔ لکیا کھڑا۔ حضرت خالد بن ولید دی سربراہی اچ جیرھا دستہ لنگھدا پیا ہا، ہاں، شہر دے وچ، ہوں تے حملہ کیتس۔ میں آکھیسی خالد بن ولید، میں تہاکوں تھوڑا جیہا ݙساواں۔ ہاں۔ جنگ احد اچ ہک بکھے شیر دی آلی کار، ہاں، ولا ولا زخمی شیر تے درے دے اتے حسرت بھر بھر کرائیں پچھوں تے ݙیہدے ہن۔ ہاں۔ تے ہوں کوں ݙوجھے معنی جیلے اللہ سئیں رسول پاک صلی اللہ علیہ موقع ملیا ہا، جنگ احد اچ موقع ملیا، نقصان پہنچایا ہس۔ میں ہݨ تے ݙسیندا پیا سی۔ ہاں۔ پچھے اللہ سئیں دی عافیت اچ۔ سبحان اللہ۔ رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولوں جیرھے ویلے او آہندن کہ اے خالد، توں تلوار سٹ، میں تیکوں خود تلوار بݨا ݙیواں اللہ سئیں دی۔ واہ، ہݨ توں آپ تلوار ہیں۔ توں آپ تلوار ہیں۔ جیویں حضرت مصلح موعود رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن، نگاہیں اس کی بجلی ہیں تو آہیں اس کی شمشیریں۔ کہ اے خالد، سبحان اللہ۔ توں خود سیف اللہ ہیں، اللہ دی تلوار ہیں۔ توں چھوڑ ہی نہ تیر تلوار، جتھاں وڄسیں او نہ بچسیں۔ دراصل آپ دے خراج تحسین ہا۔ ہاں۔ آپ نے اوندے انہیں سارے خوبیاں کوں کٹھا کریندے ہوئے ہک لفظ وچ سما ݙتے کہ توں سیف اللہ ہیں۔ بالکل۔ ڳالھ تھیندی پئی ہئی سئیں، جیرھے ویلے مکہ فتح پوری تھی ڳئی ہے، ہاں۔ کجھ لوکیں دے قتل کر ݙیوݨ دے آرڈر ہن، میں جیویں ݙسے جو اوندے وچ ہک ایہو شامل ہا۔ ہاں، عکرمہ جی کوں نکتھا وے نا آپ گریبان جھانک کے۔ اے فوراً نکتھے۔ نکتھے۔ میں ہݨ جان بچاواں۔ ہاں۔ میں نہیں بچ سڳدا۔ ہاں، ٻئے ملک نکل ونڄاں۔ یمن والے پاسے بھڄے۔ ظاہر ہے پہنچ تاں نہ سڳدا ہا ہکے ݙینہہ اچ۔ بالکل۔ او گھر والی کوں وی شاید پتہ ہوسی پیا۔ ہاں۔ ایندی گھر والی پہلے کنے مسلمان تھئی ہوئی ہے۔ صحیح، صحیح۔ رسول پاک دے دربار وچ پہنچ ڳئی ہے۔ اچھا۔ یا رسول اللہ، ہاں۔ میں عکرمہ دی گھر والی ہاں۔ ہاں۔ آپ فرمایا، ہاں، ٹھیک ہے۔ صحیح ہے، کیا آہدی؟ میں کہ حضور، عکرمہ کوں پناہ ݙیو۔ اچھا۔ معاف کرو۔ ہاں۔ ایں حالت وچ کہ او ٻہوں ضدی ہے۔ ہاں۔ ایمان نہ گھن آسی۔ نہ گھن آسی۔ میݙا گھر والا ہے، میں آکھݨ آئی کھڑی ہاں۔ ہݨ فتح مکہ تے جتھاں جوانیں دے ڳالھیں پیاں تھیندیاں، تریمت وچ آئی کھڑی ہے۔ تریمت دی ڳالھ دی بھلا کیا وقعت تھیندی ہے اوں معاشرے وچ؟ جی ہاں۔ ذرا رواداری دی مثال ݙکھائے، تریمت دی لاج رکھیندی ودی ہے۔ آزادی ضمیر ݙکھائے، ہاں۔ جو اوں تریمت دی ڳالھ کوں پاݨی ݙتا ویندے۔ ہاں، بالکل۔ احترام کیتے ہوئے حضور فرمیندن، جی ہاں۔ میں عکرمہ کوں معاف کیتے، اماں، مائی، دھی، ہاں۔ ایہو کجھ آہدی کھڑی تاں۔ اوں آکھیے ایہو کجھ آہدی کھڑی آں، ہاں۔ لیکن ایندا کوئی ثبوت ہووے۔ ہاں۔ آپ نے ایندا ثبوت ݙیوݨ واسطے اپݨی چادر دا ہک حصہ ݙے یا پٹکے دا حصہ ݙتے۔ جے او صفوان بن امیہ ہن، ہاں۔ انہاں کوں، او وی مخالفین وچوں بھڄ کے ڳئے ہن۔ اوندے ٻئے امان منگی ہئی تے پچھے انہاں کوں رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اپݨا کالا پٹکا، اپݨے کالے پٹکے دا ٹوٹا ݙتا ہن، بطور نمونہ ٹوکن ہے کہ بھئی توں آ ونڄ، تیکوں کجھ نہ آکھیا ویسی۔ کوئی کجھ نہ۔ اور حیران تھیسو تساں کہ اوں آوݨ سٹ اے مہلت منگی کہ اے رسول پاک صلی اللہ علیہ وسلم، میں 2 مہینے تئیں میکوں راہوݨ ݙیسو، لیکن میں رہساں اوویں مشرک۔ ہاں، میں اپݨے دین تے رہساں۔ لا اکراہ فی الدین دی۔ میں آہداں سئیں، تساں ݙیکھو رواداری۔ رواداری ݙیکھو۔ ضمیر۔ رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرمیندن کہ توں 2 مہینے آہدی ونڄ، تیکوں 4 مہینے دی چھوٹ ہے۔ سبحان اللہ۔ اور 4 مہینے دے بعد او پچھے کیویں ول کایا پلٹدی ہے۔ اور اے تہاکوں ݙساں، اے صفوان بن امیہ ہا کیڑھا؟ تساں پہلے ہک دفعہ کہیں واقعے ݙس ڳئے ہاوے کہ امیہ بن خلف دا پتر ہے۔ پتر ہے۔ اور ایندا ابا جیڑھا مخالف ہا، او طواف دے موقع تے قتل کرݨ دی کوشش وچ رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے ہک ابو جہل ہا، ٹھیک۔ ہک ایہو ہاں، ہک تریجھا کوئی ٻیا ہا۔ ہک ٻیا ہا۔ ایݙو رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم، حضرت ابوبکر رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ۔ انہیں کوں دھکے ݙے کے کڈھیا ہا۔ اے انہاں دا پتر وی۔ اے انہاں دا پتر ہے۔ اڳوں اڳوں تے ٹردے، حالیں اساں ایں ڳالھ دو آندے پئے ہاسے عکرمہ دو۔ صحیح۔ اڳوں ایں ڳالھ دا ٹھیک ہے جو ہݨ موقع تے ڳالھ آ ڳئی ہے۔ ہیں کوں 100 اٹھ انعام ہک دفعہ ݙیندن، ٻیا 100 ٻی دفعہ ݙیندن، 100 وت ٻی دفعہ ݙیندن۔ ٻی دفعہ ݙیندن۔ ہاں، 300 اٹھ گویا۔ 300 اٹھ، ذرا تصور کرو۔ صحیح۔ اڄ دے زمانے اچ اوں ویلے دے لحاظ نال اٹھ ٹرک دی قیمت رکھیندا۔ صحیح، صحیح۔ 300 ٹرک کوں ݙیندے پئن۔ کیڑھے کوں؟ جیڑھا ہجڑا دشمن کھڑے تھئے، جیندی انتہا کائنی۔ اور او کیویں آہدن نا سی، دل بدست آور کہ حج اکبر است، کعبہ بنگاہ خلیل آزر است، دل گزرگاہ جلیل اکبر است۔ کہ لوگیں دے دل موہݨ آئے ہو تساں، اے رسول صلی اللہ علیہ وسلم۔ رواداری ہیندا ناں تاں ہا۔ اساں ڳالھ کوں ٹریندے پئے ہاسے عکرمہ والی۔ عکرمہ والی، ٹھیک سئیں۔ او مین کردار ہے ایں لڑائی دا، سارے عرصے دا۔ صحیح۔ او نکل ڳئے۔ گھر والی جیڑھے ویلے اے مطمئن تھی ڳئی ہے، رسول پاک دی تسلی کولوں اطمینان پکڑیے، دروک پئی ہے۔ اوکوں شاید پتہ ہا جو فلانے پاسے، فلانے پاسے ہے گھر والا۔ ہاں، ظاہر ہے، ݙس کے ڳیا ہوسی۔ اوکوں ونڄ آہدی ہے، عکرمہ، میں امان گھن آئی ہاں۔ اچھا۔ ولا۔ او آہدے، کیا آہدی کھڑی ہیں؟ گھر والی تھی کرئیں میری جان دی دشمن بݨدی ہیں۔ توں ہتھے نال مرویندی؟ ہتھے نال مرویندی میکوں۔ میری کیڑھی کیڑھی ڳالھ ہے جیڑھی تاں ہے ایں چیز دے خلاف ویندی ہووے یا ایندے حق وچ ویندی جو میں بچ سڳاں۔ صحیح۔ اور میں اوہاں جیندے ڈیتھ وارنٹ جاری تھئے ہوئے۔ صحیح۔ او آہدی، ساریاں ڳالھیں ٹھیک ہن، میں منوا آئی ہاں، ڄل تاں سہی۔ آخر دے اتے او آہدے کہ اچھا ایویں تاں ایویں سہی۔ ڄلداں۔ آ ویندے۔ حضرت رسول پاک دی رواداری دی مثال ݙیکھو، اے جیڑھا دشمن آیا کھڑے، آپ معاف کیتی ٻیٹھن، اٹھی کھڑدن۔ اچھا۔ کچہری وچ اٹھی کھڑدن احترام واسطے۔ عکرمہ آ ڳئیں؟ او آہدے، ہاں، میں عکرمہ مسلمان کائنمی تھیا۔ آپ فرمیندن، میکوں پتہ ہے۔ میکوں معاف کیتے وے؟ آپ فرمیندن، ہاں۔ میری گھر والی نال وعدہ کیتے وے؟ ہاں۔ اچھا، میں اتھاں رہ سڳداں؟ اپݨی مرضی نال رہ سڳداں؟ اچھا۔ جیلے او ݙیہدے، او آہدے، یار حضرت، تساں جیہاں حلیم، تساں جیہاں نرم، تساں جیہاں روادار، تساں جیہاں آزادی ضمیر دا بندہ میں کائنی ݙٹھا۔ میں کائنی ݙٹھا۔ اشہد ان لا الہ الا اللہ۔ ہوں ویلے کلمہ پڑھدے اور مسلمان بݨ ویندے۔ بعد دے وچ اے ڳالھ تہاکوں میں ذہن تے ݙساں، حضرت رسول پاک، میں ہݨے ذکر کر ڳیا ہم کہ جنگ بدر دے وچ ایں ہک صحابی کوں ماریا ہا۔ صحیح۔ حضرت رسول پاک ہک دفعہ رویا اچ ݙیہدن کہ ݙوہیں اکٹھے جنت اچ ہن۔ مریجݨ والا وی، مریجݨ والا وی تے مارݨ والا وی۔ اے ڳالھ بظاہر سمجھ نہیں آندی۔ مریجݨ والا تاں صحابی ہے اور بدری صحابی ہے۔ صحیح۔ جائز ہے۔ ہاں، مارݨ والا تاں اوں ویلے کافر ہے۔ اوں ویلے کافر، اوں ویلے کافر۔ اے کیویں اکٹھے ٻیٹھے ہن؟ ہاں، صحیح۔ بعد دے وچ جیلے او مسلمان تھی ویندے اور آخر تے اے حضرت عمر دے زمانے جنگ لڑدے ہوئے شہید ہی تھی ویندے۔ پچھے پتہ لڳدے ساری دنیا کوں۔ تے اوں ویلے رسول پاک کوں پتہ لڳا جو اچھا اے ڳالھ ہے۔ صحیح۔ پچھے او ہکو ہکی صف وچ آ ڳئے۔ کٹھے آ ڳئے۔ نہ کوئی بندہ رہا، نہ کوئی بندہ نواز، ہکی صف وچ آ ڳئے اور ݙوہیں او شہید تھی ڳئے، ݙوہیں بدلہ گھن ڳئے۔ میں آکھیا سی، اے ہک جہان ہی نیا ہا، نواں جہان ہا، ہک نواں آسمان ہا، جیڑھا سارے کوں اپݨے رواداری، پیار دے دامن وچ کیتی کھڑا۔ ایجھا فقرہ ہے، نیا آسمان ہوگا، نئی زمین ہوگی۔ سچ مچ نواں آسمان۔ آسمان ہک پیار دا، رواداری دا، انہاں تے جھکیا کھڑا۔ اور او بندے جیڑھے ڳلے اچ گھیل گھیل مریندے رہ ڳئے، انہاں کوں معاف نہیں کریندے صرف۔ بالکل صحیح۔ ذاتی تساں اپݨا جرم، انہاں دی خطا، گناہ معاف کر ݙتی ہے، ایجھی کوئی وݙی ڳالھ کائنی۔ صحیح۔ بلکہ اے رو رو کرئیں اللہ سئیں دے اڳوں پلو جھل کرئیں دعا منگدے کھڑن کہ اللہ سئیاں انہیں کوں معاف کر ݙے۔ رواداری دا حال تاں تہاکوں میں ݙساں جو ابو سفیان مکے دے قحط ویلھے، جی ہاں۔ لوگ سچ مچ مکے دے قحط دے مارے مردار کھاوݨ تے جانوریں موئیں دی ہݙیاں کھاوݨ تے آ ڳئے۔ بالکل۔ ابو سفیان کوں پٹھیندن کہ ونڄ ساݙے کیتے دعا کروا۔ دعا کروا۔ رسول پاک دو پہنچدے، رواداری دے پہاڑ دی ہک مثال ݙیکھو کہ حضرت رسول پاک اوکوں ڄݨویندن کہ میری دعا نال تاں ایں حال کوں پہنچے پئے۔ ہاں، بالکل۔ او آہدے تہاݙی قوم مردی پئی ہے۔ اوندے وی جذبات دے نال ذرا کھیݙݨ دی یا ابھارݨ دی ڳالھ ݙیکھو۔ صحیح۔ تہاݙی قوم مردی پئی ہے، مردار کھاندی پئی ہے، ہݙیاں کھاندی پئی ہے۔ محمد برداشت کریسیں؟ صلی اللہ علیہ وسلم۔ آپ فوراً دعا کیتے ہتھ چا۔ اللہ دے فضل نال بعد وچ خوشحالی آندی ہے، سارا کجھ تھیندے، اے ٻی ڳالھ ہے جو وت او اونویں مخالفت وچ او تاں اونویں راہݨے ہن۔ اونویں راہݨے ہن۔ لیکن حضرت رسول پاک دی رواداری تے شاندار نمونہ ݙکھا ڳئی۔ ہی حوالے دے نال جیڑھا قحط دا تساں ݙسیندے پئے ہو، ہک بنو حنیفہ دا سردار ہا، ثمامہ۔ او عمرے تے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی اجازت نال ڳیا۔ مسلمان بݨ ڳیا۔ مسلمان بݨ کے، پہلے تاں کراڑ ہا نا، کافر ہا۔ پہلے مشرک ہا۔ او جیڑھے ویلے اتھاں ڳیا عمرے تے، انہیں پکڑ گھدا۔ نہیں۔ قریشیں۔ وجہ اے بݨی ہے کہ جیڑھے ویلے عمرہ کریندا پئے، لبیک اللہم لک لبیک کہ توں تاں مسلمان آلی کار سدا ہاں ساݙا آیا کھڑیں۔ ہاں تے منگ تے لڑ آیا کھڑیں توں۔ اے کیا؟ اساں کہیں مسلمان کوں عمرے واسطے نسے آوݨ ݙیندے۔ ٹھیک، ٹھیک۔ انہاں انہاں کوں گرفتار کر گھدے۔ صحیح۔ تے او گرفتار جیڑھے کریندے پئے، انہاں کوں اے دھمکی ݙیندے پئے، ݙسیندے پئے کہ تساں میکوں انہیں گرفتار ہی نہیں کیتا، انہیں قتل کریندے ہیں۔ قتل کریندے ہیں۔ اور نوجوان اٹھی کھڑے، انہیں کہ ہݨے مارو ایکوں۔ جیویں تساں اڳوں ݙسیندے پئے ہو۔ انہیں آکھیے کہ جیڑھا یمامہ کنے سامان آندے وے، غلہ، کݨک، گندم، چݨے، کھجور، پنڈ، میں نہ ونڈیساں۔ کاروبار، میݙا قبیلہ تہاکوں نہ ونڈیسی۔ سردار انہیں فیصلہ کیتے، یار، اے دھمکی اگر پوری عمل ہی کر ݙیوے تاں اساں تاں بکھ تے مر ویسوں۔ ہاں۔ جیڑھے ویلے او چھٹ کے ڳئے، اتھاں انہیں واقعی روک ݙتے۔ انہیں روک ݙتے۔ روک ݙتے سامان۔ سامان نہیں آوݨ پئے ڳیا۔ مارکے دا، مکے والے دا اکھیں ٻاہروں آ ڳئے۔ ول آوݨیاں ہن۔ کہ ہݨ تاں اتھاں ملدی کجھ نہیں، بکھ مردے ہݨ کیا بݨسی؟ فوراً رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت درخواست کرن کہ تہاݙا بندہ سئیں، وت ساݙا راہ روکی کھڑے، مݙی ساݙی ڳئے نہیں، تاں وت تہاݙی اونویں جیویں پہلے تساں فرمائے، قوم تہاݙی وت او ہݙیاں کھاوݨ تے آئی کھڑی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تو ہݨ رواداری دا ثبوت ݙیکھو، عظمت دا کردار ݙیکھو۔ میں آہدا سئیں، ماکھی دے مانے چ جیویں ماکھی کھڑ واہندی ہے۔ بس، بس، او جیویں تساں مثال آپ دی رواداری اونویں وت اونویں ٹپکدی کھڑی ہے۔ ہاں، فوراً خط لکھے نے۔ فوراً خط لکھے نے ثمامہ کوں کہ انہاں دی سپلائی بحال کر ݙے۔ انہاں نے بحال کر ݙتی ہے اوں ویلے۔ اور او مسئلہ حل تھی ڳئے۔ بالکل۔ اے جیڑھا مثالاں تساں ایویں ݙسیندے ٻیٹھے ہو نا سئیں، اے ایویں تساں ٹردے آؤ اڳوں تے، ٹردے آؤ۔ میں تہاکوں ݙسیندا پیاں۔ انفرادی وی ہݨ ݙسیسو۔ ہاں، انفرادی تہاکوں میں ݙسیندا پیاں۔ ابو سفیان دی درخواست دعا تے بارش والا واقعہ اساں سݨ چکے ہیں۔ ٹھیک۔ عکرمہ نال سلوک اساں سݨ چکے ہیں۔ ہاں۔ سراقہ۔ ہاں۔ ہک او بندہ ہی وے، ہاں۔ جیڑھے ویلے رسول پاک مدینے دو ہجرت کیتی ویندن، ہاں۔ 100 اٹھ دا انعام مقرر تھیا ہوئے، ٹھیک، 100 اٹھ۔ ٹھیک ہے۔ او سراقہ ایں انعام دی لالچ اچ پچھوں ودے تھیا۔ ہاں۔ رسول پاک کوں ڳول گھندے۔ صحیح۔ گھوڑا اوندا ترائے دفعہ ڈھاندے۔ صحیح۔ جیڑھے ویلے گھوڑا ڈھاݨ لڳدے، صحیح۔ ولا چیندے، ولا ڈھاندے، ولا چیندے۔ ہاں۔ نتیجہ اے نکلدے، ہاں۔ کہ او فوراً، ہاں۔ رسول پاک دے کولوں پہنچدے، ہاں۔ اور بعد وچ حضور اوکوں باقاعدہ لکھ کے ݙیندن کہ، ہاں۔ تیکوں اساں سونے دے کنگن پوائے ویسن۔ صحیح۔ میں خلاصتاً ایویں ہک ٻیا ݙسیندا پیاں، ہاں۔ جو بنو ثقیف ہن، طائف کولوں آئے ہن، ہاں۔ اوکوں مسجد وچ حضور پاک نے ٹھہرایا ہا۔ ہاں۔ یہودی نچھ ݙتی ہئی، ہاں۔ آپ نے یرحمک اللہ فرمایا ہا۔ صحیح۔ ایویں یہودی غلط سلام کریندے ہن، ہاں۔ باوجود حضرت عائشہ دے توجہ ݙیواوݨ دے، حضرت، ہاں۔ عمر دے، ٻنہیں دے، ہاں۔ آپ فرمیندیاں نہیں۔ ہاں۔ اساں اپݨے ڳالھ کوں، رواداری کوں، پیار کوں نہیں چھوڑ سڳدے۔ بالکل، بالکل۔ ایندے علاوہ عیسائیں دا وفد نجران کول آیا ہا، صحیح۔ مسجد نبوی ٹھہرا نا عبادت، صحیح۔ واسطے۔ تے حضرت اسماء پچھا ہا جو میری اماں آئی ٻیٹھی ہے، مشرک ہے، میں ایندی خدمت کراں کہ نہ کراں؟ آپ نے فرمایا، تیری اماں ہے، رواداری دی اجازت ݙیندی ہے کہ اوندی خدمت، صحیح۔ کر۔ ہݨ تساں فرمیندے میں ݙسیندا پیا سی، اے ٹرین جیویں چلدی ڳئی ہے، حضرت مسیح موعود علیہ الصلوٰۃ والسلام جیڑھے انہاں دے سچے عاشق صادق ہن، سبحان اللہ، او وی آہدن، گالیاں سن کے دعا دیتا ہوں ان لوگوں کو، رحم ہے جوش میں اور غیظ گھٹایا ہم نے، تیرے منہ کی ہی قسم میرے پیارے احمد، تیری خاطر سے یہ سب بار اٹھایا ہم نے۔ سبحان اللہ۔ میرے پیارے بھائیو، تساں ݙیکھ گھدے رواداری دا ثبوت آنحضرت صلی اللہ علیہ وآلہ وسلم دا۔ صلی اللہ۔ اللہ تعالیٰ ساکوں وی ایہا توفیق ݙیوے، اساں وی ایویں روادار بݨوں۔ مراد ما نصیحت بود و گفتیم، حوالت با خدا کردیم و رفتیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔